هڪڙي ڳالهه ٻڌ. پنهنجي دل تي هٿ رکي ڳالهه ڪر، ڇا تون جيڪو منهنجي دوستن سان ويهي ڪري منهنجي برايون ٿو ڪرين اهي توکي جڳائين ٿيون؟ جيڪو منهنجي غير موجودگي ۾ تون جيڪي رويا رکندو آن منهنجي خلاف وري منهنجي سامهون ايندو آن، جيڪا تون هيٺيائين ڪندو آن منهنجي سامني، ڇا اهو توکي جڳائي ٿو؟ ياد رکجانء، نسلي انسان جو اهو ڪم ناهي. اهو بي نسلي انسان جو ڪم آ. اگر مون سان تون جيڪڏهن برابري نه ٿو ڪري سگهين ته منهنجي خلاف به ڪنهن محفلن ۾ مون کي گهٽيا قسم جا الفاظ به نه ڳالهاء، نه ئي وري ڪنهن غيرن ٿوڪن جا لفظ تون پنهنجي ڪنن تي ٿو آڻين. ها؟ رب ڏسي ٿو غلط ڳالهه ڪونه ٿو ڪيان، وڏو يقين هيو. دنيا ڪريان پر تون نه ڪريان، جيڪو تون ڪيو آ سو وري دنيا نه ڪندي.